سامهون شاهه عبداللطيف يونيورسٽي جي انگريزي ڊپارٽمينٽ جي اڳيان انگريزي جي مشهور شاعر پرسي بشي شيلي جي مشهور نظم اوڊ ٽو ويسٽ ونڊ جو سنڌي منظوم ترجمو پيش ڪيون ٿا. اميد ته توهان کي پيش ايندو. هن نظم جو عنوان آهي اولهه جي واء لاء نغمو، Ode to West Wind. Shelley چئي ٿو، او اولهه جي ڇڙواڳ هوا! تو ۾ پن ڇڻ جي مند جا انداز پسان ٿو، جيڪا بيجان پنن کي به جيئدان بخشي، تنهن شڪتيء ۾ سي راز ڏسان ٿو. مئل مئل به ائين اٿي هلي ٿا پون، جيئن مردا زندگيء سان رلي ٿا پون. ڦڪا، ڪارا، ڳڀرو ۽ مرجهايل جوان، ڏڪر ۽ موتمار بيمارين ۾ گهٻرايل انسان، انهن لاء الهامي رٿ جو آواز آهين، کين ابدي ننڊ سمهائڻ جو ساز آهين. شيلي چئي ٿو ته بيجان ٻج زمين ۾ ڇٽيل، قبرن ۾ آهن جيئن لاش لٽيل، تن کي به تنهنجي ڀيڻ بهار جو اونو آهي، جا زمين کي چهچ سائو ڪري، تنهن ملهار جو اونو آهي. بهار پنهنجي هل دهل ڌماڪن سان ايندو، مکڙيون ٽڙنديون، پکي کلندا، وڏن واڪن سان ايندو. ميدان، ٽڪريون، ٻنيون ٻارا ساوا ٿيندا، خوشين جا چوڏس نوان جاوا ٿيندا. اي رولاڪ روح، تنهنجي آمد سان زندگي جي پوندي ۽ ٻڌ، موت ۽ حيات جي پرولي آسان ٿي پوندي. شيلي چئي ٿو، تون جو لهرن جيان آسمان به ٿو لوڏي ڇڏين، سڪل پنن جيان ڪڪرن کي به ٿو ڌوڏي ڇڏين. آسمانن ۽ سمنڊن مان تنهنجو نزول ٿئي ۽ ڌرتيء تي جيوتڪاري تنهنجو اصول ٿئي. مينهن ۽ کيوڻ جا ملائڪ شور آڻين ٿا، تنهنجي نيري ڪناري تي پنهنجو زور آڻين ٿا. تنهنجي چمڪندڙ وارن ۾ سينڌ ٺهي ٿي ۽ ڌرتيء تي زندگيء جي نينڌ ٺهي ٿي. ڪنهن مست فقيرياڻي جي رڙين ۽ هل وانگي تنهنجو شور آسمانن کان اچي ٿو دهل وانگي تنهنجي حسناڪي ائين اسان کي رولي ٿي ڄڻ ڪا حسينا پنهنجا زلف کولي ٿي ۽ شيلي چئي ٿو ته موسم جي پڇاڙي جي آخري حسين رات جي ساجهر وانگر ڪنهن قبرستان جي وڏي مقبري جي وسيع آڳر وانگر ان رات جو رنگ نرالو آهي جنهن کان پوء خزان کي تالو آهي ٻڌ واء هي ڪنهن خطرناڪ طوفان جو قطرو ٿو لڳي ڪاري مينهن، باهه ڳڙي يا مها ٻوڏ جو خطرو ٿو لڳي. تون جيڪو سانوڻ جي خواب مان جاڳيو آهين ۽ سمنڊ جي نيري آب جو ڪنارو جهاڳيو آهين، ٿڌڙي هير توکي سڪون جي ننڊ سمهاري ٿي ۽ پنهنجي لهرن جي آغوش ۾ توکي پڪاري ٿي. سمنڊ ڪناري ڪنهن کنڊر جي آثارن ۾ ڪو خوابيده سفر ڪري ٿو محلن جي ڪنارن ۾ جيئن لهر ٿي هر بار نئون شور ڪري، مسافر به ائين ٿو حقيقتن تي غور ڪري. سمنڊ جي سائي ڪائيء سان گڏ رنگين گلڙا آهن، ڄڻ خوبصورت نقشڪاري ۾ سهڻا مکڙا آهن. تنهنجي سفر جو ڪو انت ۽ مول ڪونهي ڪو ۽ ائٽلانٽڪ سمنڊ وٽ به اهڙو ٻول ڪونهي ڪو. شيلي چئي ٿو ته سمنڊ ڪناري پٿرن جو عجيب سنسار آهي ۽ سمنڊ تري ۾ ٻوٽن ۽ گلڙن جو گلزار آهي. قسمين ٻوٽا آهن، رنگ آهن، انداز آهن، سمنڊ تري حياتي جا پنهنجا آواز آهن. ٻڌ پوء، هوا کي مخاطب ٿي چئي ٿو، ٻڌ پوء، تنهنجو آواز ۽ فطري حسن به ڏڪي ٿو وڃي ۽ خوف ۾ هر شيء جو ساهه سڪي ٿو وڃي. اگر مان سڪل پنن پن هجان ها ته توسان اڏار ڪيان ها ۽ جي ڪڪر ٽڪرو هجان ها ته توسان گڏ ميگهه ملهار ڪيان ها. تنهنجي طاقت جي آسري عيش ڪيان ها ۽ روز ڪنهن نئين انداز سان جيان ها. تنهنجي طاقت جا راز جي پايان مان، کڻي جو توکان گهٽ آزاد ڀانيان مان، ڇو ته تنهنجي سرڪشي جو ڪو ٽوڙ ناهي، جيئن اسان جي جوانيء جو ڪو جوڙ ناهي. شيلي چئي ٿو ته تنهنجو ساٿي جو آسمانن جو ٿو سير ڪري، زمان ۽ مڪان جي حدن کي ٿو زير ڪري، ان تيزيء ۾ ڄڻ جادوئي مام هجي، مان چاهيان ٿو ته ائين منهنجو الهام هجي، تنهنجي دعائن ۽ آشيرواد جو طلبگار آهيان، کڻ مون کي، مان ڪا لهر، ڪڪر يا پن بي بار آهيان، زندگي جي ڪنڊن تي ڪريل سراسر سور آهيان، بچاء مون کي جو زخمن سان چڪنا چور آهيان، وقت جي وزن مون کي ٽوڙيو آ، نهوڙيو آ، تو وانگر ڇو ناهيان جنهن هر ڪرب شان سان لوڙيو آ، مون کي پنهنجي سرندي جو ساز ڏي. مون کي پنهنجي سرندي جو ساز ڏي، جيڪو ڪنهن جهنگ ۾ به حسن کي آواز ڏي، ڀلي مان وڻن جي پنن وانگر وکريل هجان، پر تنهنجي آفاقي سرن ۾ نکريل هجان، ڀلي منهنجي اندر ۾ خزان جو رنگ هجي، جنهن ۾ ڀريل غم ۽ جدائي جو سنگ هجي، تنهنجي روح سان جي منهنجو روح ملي، تنهنجي زندگي بخش جهونڪي سان جواني جو ڦوهه ملي، ته منهنجي مئل خيالن کي ڪا پرواز ڏي. هاڻي شيلي پنهنجو پوئٽڪ معنيٰ ٻڌائي ٿو، چئي ٿو ته منهنجي مئل خيالن کي ڪا پرواز ڏي ۽ وکريل پنن کي زندگي جو نئون آغاز ڏي، منهنجي شاعري جي ڏات کي امر بڻاء ته جيئن مظلومن جو همدرد ۽ ظالمن لاء قهر بڻاء، جيئن چلهي مان اڻ اجهايل خاڪ اڏامي، ٽانڊا شعلا بڻجي منهنجي ڏات اگهامي، انسانيت جي آجپي لاء اهڙا امر گيت جوڙيان، جن سان پابندين جا سڀئي زنجير ٽوڙيان، ڌرتيء جو هي امر آواز ٻڌو واهه سائين، ڌرتيء جو هي آواز ٻڌو واهه سائين، نيٺ ته بهار ايندو، سيارو رهندو ڪيسين تائين، نيٺ ته بهار ايندو، سيارو رهندو ڪيسين تائين. توهان جي تمام گهڻي مهرباني.